دی میں شام تیا دی میں سا میں ہم شکل پہ عمر دے پیر چمے نا اللہ گواہ اکبر دا گھوڑا ٹرائے حسین اگو لایا آ دے ایک دفعہ ملا ود اللہ گواہ جنا فخر یوسف تو رہ پانی نہیں ترے دیاں دا تسا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تھوڑا نیا مزاج ملا میں کوشش کرے نا تیرے گریے دا سبب بناوا او آزادارو ود گھوڑا چند قدم تر رہے حسین تر دایا گھوڑا دوڑنا شروع کی دے غریب بھجدا آیا روایت آ دی ایک کالے برکے علی بی بی جڑی گھوڑے دے اگو ول آئی ہے رو رو کیا دیے اکبر اولاد ہر کے کو پیاری ہوندی ہے سبحان اللہ میں کو اکبر میں کو حسین ڈاڈا پیارا ہے ہن زین چ مڑ کے رچا ہے غریب بابا ہے پگ دے پیچ گل جائے ہوئے نا کمر دے ہاتھ رکھی آنے آدھے ملا ونجا سبحان اللہ سبحان اللہ بابا اجازت جو نیوے دے دے ود ترے دے کیوں سیدہ دے ہن لگا ون میں نس دے سا او جوان جیڑا انتظار اچ بیٹھے ہن اکبر دا گھوڑا میدان اچ آیا اینج لگدا آئی جویں نبیاں دا سلطان ہوئے میں اے روایت ہر جا تے پڑھنا جنا قیامت نہیں ہو سی نبی آسی امت نبی دی بھاج پوسی کوئی ہاتھ چمسی کوئی داڑی چمسی جنا ہم شکل پیغمبر آیا ہے حالت کیڑی آئی نبی دی امت بھجیے ہاتھا چنیزے آئے نا کہنے ہاتھی چ تلوار آئی اتنی جنگ ہوئی گرد پھٹیے حسین کو پوتر نظر نہیں آیا جڑ پردہ دار بیٹھے نا جنا پوتر نظر نہیں آیا غریب اچھا آیا جتا اکبر دی ماں بیٹھی آئی آدھے اکبر دی ماں میرے نانے دی شریعہ دا مسئلہ ہے جنا آؤ کے ویلے ماں دعا کرے رات نہیں تھی دیا سیدہ دے مانگ دعا شالا اکبر جیندہ والا وے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہر آر کی عبادت پہ کرے نیے اللہ گواہ غریب کربلا دن مانگ دعا شالا جیندہ والا وے حالت دیکھے تسے پوتر دی تسی ماں مسلح بچھایا ہے حالت کیڑی آئی دعا دے کم دے ہویا ہاتھ چاہے دعا سنے رو کیا دیے یا رادا یوسفا الہ یعقوب او یوسف کو یعقوب کو یوسف ملا مڑالا میں تسی دعا پہ مگ دیا ایک دفعہ حسین کو اکبر ملا میں نہ حسین کھڑا رو دے اکبر والا وے سن سے اگلا لفظ اللہ گواہ جنا دعا مگیے زخمی اکبر فوجاں جو ہٹائے زخمی حالت جایا ہے ہن تیڈا مشاہدہ ہو سی اگر ہسپتال ہوے کوئی جوان مردا پیا ہوے ڈاکٹر آ کے تیرے پوتر دا آخری ویلے پیو سجو آنا ہے کئی لے کھبو آنا ہے آنے آخ بھالا او میرا لحظے دا مہمان بچڑا اگر پوتر دی آنکھ کھلے آکے بابا میں کو ہک گھڑ پانی دا دے پیو بھجدا ہو سی آکسی پانی دے وہ جوان مرد ہے جنا زخمی اکبر آیا ہے رو کیا دے بابا
سبحان اللہ سبحان اللہ بابا ترے مار مخایا اللہ گواہ غریب کربلا دل میری زبان منہ وچ رکھ میری زبان منہ وچ رکھ جدا زبان رکھیے جوان چند قدم پیچھا ہٹائے آدے بابا تو تا میرے تو ہی ڈھیر تسے تیری زبان تا میرے نال ہی ڈھیر خوش کے ہن ول گئی ہے اکبر بے حیا فوج نے حملہ کیتا ہے ایک بے غیرت بھجدا آیا ہے جے اکبر دے سر تے تلوار ماری ہے اللہ گواہ سر ایویں کھلے جویں قرآن کھل ویندا ہے ہن گھوڑے دی زین تے سر ون رکھا ہے رو رو کیا دے بابا اکبر دا آخری سلام اکبر دا آخری سلام او وی غریب کربلا دی حالت کیڑی ہے رو رو کیا دل گئے مسجد اقصا تو لہدا سیدہ دینج نہیں لہڑا جیوے امت لہایا میراج تو واپس آنا سارے بندے سر دا ماتم کرو میں دوہا پڑھنا چاہنا اللہ گواہے جنا پوتر دی لاش چاہ کے آیا ہے سینے تے ہاتھ رکھی بیٹھا اکبر دی ماں سامنے آئیے رو رو کیا دیے زہرا دا جایا اللہ وسایا زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ گجا جا سارے بندے کریں دیو ماتا ماں رو رو کیا دیے ہاتھ کیوں نے چیندا پیا ہے لکیندا اکبر دے سینے تو ذرا ہاتھ گجا گے نا ادھے کیوے چاواں برچھی لگی ہوئی ہے رو کیا دیے تو ہاتھ ہٹا گے نا میں برچھی گڑ سا اکبر دے سینے تو ذرا